زمانوں ڈاکٹر عرفان اللہ قاضی دی زو چڑنا اسپیشلسٹ ہم اور بدی وقت کی زو سینئر رجسٹرار چڑنا وارڈ قاضی حسین احمد میڈیکل کمپلیکس نوشیرہ میڈیکل کالج ٹوٹی کو زبنن دا معشمانوں دا بیمارے خاص بیمارے چاغا زون پا معاشرہ کے ڈیر عام دی اور والدین حقی بارے کے ڈیر پریشان ہوئی حقی متعلق یہ سو خبر کو تاکہ یہ عام مسئلہ چاہیے تھا گا نیکٹرنل امیونسس والی کہ معشمان دشپی کٹ کی واڑا بول پاس کی اور دشپی کٹ کی امتیازی کی دا یہ ادا سے مسئلہ بظاہراً معمولی لگی کم معشمان میں کدا ہوئی داغی والدین ڈیر زیادہ پریشان ہوئی حتیٰ چاہ معشمان و تاہم نفسیاتی طور ڈیر زیادہ پریشانی بھی خواہی داغی اظہار نشی پولے دا مسئلہ ڈیر عام دا اور دیر دیکھتا آئے وقت کے مونگا اہمیت ورکوں کل چھے معشمان کم جنکے بھی خواہی کی تپینزوں کال عمر نزیاد کی دا مسئلہ بھی اور پارکانوں کے شپک کال عمر نزیاد دا مسئلہ بھی چاہم پخبل واڑو بولو کنٹرول نہیں اور رشپے ہم کر کے امتیازی کری دا مسئلہ منت عام طور راضی و پیڑی تا کلینک تا ددے مسئلے یو سو معلوماتی خبر داری چدا دے دو قسم یو تا پرائمری نیکٹرنل امیونسس ہوئی یو تا سیکنڈری ہوئی نو عام طور ددی چکم پا عام آبادے کی یو ریشو دا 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 پینزوں کالو پا معشومانو کی 15% دا پسنو کی 15 کسانو پا دا مسئلہ دا اور چکر عمر 10 کالی شی نو بیا 5% دا پسنو کی 15 کسانو تا دا اور چکر عمر بیا 16 سال شی نو بیا پسنو کی یو کس تا دا دے مسئلے عام چکم دا عام قسم دے حقا دا پرائمری دے پرائمری دا سی سم اقسام نوی تو پا دے کی دا معشوم چکم دا مسانے کنٹرول دے حقلا پورا ڈیولپ نہیں بھی پورا میچے ور نہیں بھی تو حقا کٹ کی دشپی امتیازی کی ان دا دی بارا کی چکر امت دا مریض راشی دا والدے امیر پریشان بھی تو پدے کہ مونگ صرف یو سو وجہ پا ہسٹرے کی تپو سکو بیا معاینہ کو بیا غی او ٹیسٹ کو بازی وقتی کو چپاگی کی دا وڑو بولو زخم نوی دا ہمی دا گردو پنالو کی سا پیدائشی نقص نوی بعض وقت کے خدا نہ خواستہ معشومان کی شوگر بھی یا یو بل بیماری دا ڈائبٹیز انسیپیڈس ہوتا ہوئی چپاہی کی واڑا بول ڈیر زیاد پاس گئی نو چدا بیمارے نوی اگر مونگا دا معاینے پر وقت کی دا طول بیمارے داری شک ختم ہوئی نو بیا آگے تو ہوئی پرائمری نیکٹرنل امیوریسس چاہگا داری صرف یو سو احتیاطی تدابیر والدین اختیار کی آر مسئلہ کافی حد پر کنٹرول کی دیشی داغی احتیاطی تدابیر کی پیرنٹل کاؤنسلنگ ڈیر امپورٹنٹ اور اہم چیز دے چنن سبا ڈیر کم پریکٹس کی گئی والدین کو کاؤنسلنگ کی دا ضروری خبر ہے چاہے تو منگا ہوا ہوں کہ دا معشوم چکم فلوڈ انٹیک تھی ہاں کم وہ سیزون اس کی ہاں دی ابھی لمٹ کی خاص طور ایوننگ ٹائم کی ہاں دی کم کی رقم ازیگر مقام نے پس بہاری چائے پیپسی کولڈ ڈرنک سافٹ ڈرنکس دا بنس کی او بابا کمی کی جسم عام ودی ہا بابا کمی کی او باقی چکم ایکسٹرا ڈرنکس تھی ہا بابا نس کی او بل احتیاطی تدابیر دار چکم دغه وار دغه مشمان کله سمجھی و دکیږي دی بو واشوم تزی او دی مسانه خالی کی او شپې یو ځل بل مشمان پاسی والدین بدا مشوم د خپل بچی ٹرین کی چې شپې یو ځل پاسی اعلان دی ودا سیټ کی یاد دی پاسی به یو فکس ټایم باندې چې لدوی د مسانه ٹریننګ مشه دی ذهنی ٹریننګ مشه او بل دار چکل دا معشوم پکڑ کی امتیاز یوں کی نو دتا با غصہ نہ کی دتا با سزا نہ اور کی پنیٹی او میئرز دیکھے پروہیبیٹڈ دی حقا پکی من دی اور چکل دا معشومان امتیازی انہیں کی نو جوتا دا سی اسٹار چارٹ جوڑا ول دا سی ایوارڈ ور کول دا وی حوصلہ افزائی کول چکل کش کٹ کی امتیازی کا مشکل انہیں کی ڈرائی نائٹس دیر کی نو والدین بدت شاباس ور کی دا با حوصلہ اچتائی دا با ملگرو لرشتدارو پمیس ممک کی بدت تعریف کی دا با دا سی یو سائیکولوجیکل ٹریننگ کی گئی ددا دماغ با مچور کی گئی ددا مسانے کنٹرول میں مچور کی گئی اور صبر چدا تدابیر اختیار شی دس طرح میجارٹی کیسز کنٹرول شی اور بعض وقت کی مونگا پدے کی ڈرگ تھراپی ہوں تو پاگے سیکنڈری ٹریٹمنٹ دے اور کنڈیشنل تھراپی دے کے الام تھراپی ہوں تدے چے ویٹ اگے تا انیورسس الام ہوئی چگا کلا و الارم کلا نلشی نو آواز کی خدا پر حال پاکستان کے اویلیبل نہ دی اور ڈرگ تھراپی پہ کیم دا چکم سا خاص ڈرگز اور کہ اچھا آگا دا مسانی کیپیسٹی گنجائش سے ہوا کی آگا مسانی
هغه اعصابو کې داسې یو مداخله کوي چې هغه کنټرول کړي. او بعضې یو نوی علاج راغلی دی چې هغه پوزه کې سپی وي خو هغه ډېر ګران دی، نو موږ هغه هر چا ته نه وایستو. اول موږ سایکو تراپی کوو، کنډیشنل تراپی ده، بیا لاس کې ډرګ تراپی ده. خو د ډرګ تراپی سره ریفرنس ډېر زیات دی، نو زیات رول په دې کې د سایکو تراپی ده، کم کې چې په کاونسلنګ احتیاطي تدابیر وي. نو دې باره کې والدین پکار دي چې خاص طور د ماشومانو ډاکټر چلنر اسپیشلسټ په دې لحاظ سره رہنمایي والی، نو د هغوی ډېره پریشانی به ختم شي او هغوی ته به مسئلے مکمل معلومات ہوں.